السلام عليكم أصحاب تميل والباء جبتون وسلامتون وسحيبكين كابتن بارا إن رمضان كريم أنا إلا يا خي إن مروا بروحة في عن دادك مركي ما عرفتي أصحاب أما داد أسكو حرن إيهين مروا بإلاسك ورقبة ورتم هاد إلهي أسكناتي إن جهد إيدادال بدل مركان صوص سمياني وأرقتين يوتيوب كميشة عن كيناي وحلوغو فرحواي ما أنت الدنيا أنا أوجيكتين قف كلي وحما نقضى أنا وحما كفر حسنا هاداد إجعل وحما dad afar la tasac jacel ina is aragno in qaarkiin waxa macquul isku ma dhawin in wakala fognahay wadamada saakala joogna laakiin saas ay taa afar la tasac in la jooga taas ay aaminsanahay waayo marka adiga aad tahay maareed qof qalbi wanaagsan waxaad ogaataa in dadku jecelo iyagana qalbi wanaagsan inaad helaysid tiim kabtan baara in mar walba waxa wanaagsan waxyaabaha idinka aad xiisaysiin inaad kumtiida ay wali soo wadaagtaan aad dhahdaan kabtan een waxaan soo sameeyay waxaan soo sameeyay waxyaabaha qaar in ay ugu dhiirigelisaan hadii Ivan aad aragtaan waxyaaba aan ka gaabiyay way dhigi kartiin waad gaabiso kaptan hurdada kaka way waxaas waxaan idhahaa waxay tahay ani idinta horan waxaan u dhahay faniskay waa familkeyga familkeyga tihiin aadan la jeclahay magacan maanta aan leeyahay beni mishiiga kaliyiga ma sameeynin dadka ila sameeya qayb ka tihiin qof kaliyiis wax ma qabsan karo kaptan Bara een inuu 300 kun oo subscribe oo helo idinka soo booqan iga mahadcelinaya horta mahadcelintaana macnaha inaan mar walba iga mahadceliyeed laakiin waa aragteen hambalyadii oo ma aragtay nin dhalinyaro ii sameeyay oo iga soo mahadceliyay caaman waxaan jeclaystay inaan aniga aan ii mahadceliyo mar walba ogaada qof walba ordo ama ordo ama wax walba oo sameeya doono garab yeesin wax oo sameyn kara ma laha aniga idinkaani haystaa een إلها مر بإيجا ورقة وأمارتي إلها من سنة هاي مر بروحة ولكن إن يدا إيه أحد قف نظيفة أنا قف ندر منين قفنا أنا ماين ما أنت واحد وقتي نلاش السيدة ده هادي أدل كل شيء أعطاه دتك كم جعلنا يعني لكن من سيف أعطاه وهو قف الباك جعلنا يعني إن أنا جني لحد لايو إن مجعل سلويني دلون كم مجعلي مجعلي وحي أبغى قار إن أنت صدقنا وفي عن معها إن ما عرفت دون كلي أنا قلت أوقف ما أنت ضدك مركي هذا لا الله نكاسة وحلو جيدة ملاها أنا يا مر وبا هرو صعد ضدك هري وضع إذن كواي فنسك أنا أوقف أنا وأنا جعلهاي وهاي هدي أفنسك أنا جعلت بحد وقتا هر مر كارت بتيك سنة سان ما أنت أنا وضدي وحنت أجلنا أو كنت جيلين أفر بقولكم أو سبسكرايب ما أنت إن qof walba horumar sameeyay ama qof walba ma aragtay youtube-kiisa malin ay ka badan gaaray waxaad ogaatiin dadkiisa gaarsiin anigana intaas ay ka badan way gaarsiin kartiin waayo kombatiidiin quruxda badan ma aragtay ama walba aniga waxay ii taa dhiirigelin hal kombati aniga lid igu ah weli ma arkin waayo qofka hadduu seef yahay oo dadka ma aragtay asxaabtiisa oo mar walba uu ka fikiraayo dadku ku xiran oo mar walba ma aragtay farxad gelinaayo qofkaas amal wax mugeynaayo wadadii waxaan saarnaa hadda 400 kun aan ku tagileen ama milinka aan ku tagileen aan saarnaa kaliyeen wax ma qaban karin fartan kaliyeed u jago lagu ma dhaqi karo aniga idinka la antiina hor ma u socon karin hadii aad igu dhiirigelinaysaan hore u socay dhisiin komitiin qorxo badan dhiirigelintiina halaha saarna hore ii wadeyso waayo nolosha lagu sheegayo ma aragtay dad la'aan lama ahaan karo ani dad waa haystaa weli dad ijecla haystaa waxaan haystaa fanis oo ma aragtay dunida meel walba ay ka joogaan ma aragtay mar walba ay dhahayo hor u soco keep going is very important to sometime keep going waa as a moral dhammaan da moral qofka bini aadanka wuxuu ka socdaa moralka waa any time haddii hadalo macaan badan aan iga helo ja is true wadada toos aan qaadanahani ay taas reality-da waa markaan kasoo baxno ma aragtay wadada aan ku socono markaan kasoo baxno oo juhdigii badnaay aan soo bixin markaan kasoo baxay wada kale hadda noo bilaabanayso wadada kale noo bilaabanaysa waxay tahay wadadii aan ku tagi lahayn 400 ilaa 500 ogaada sida horni ugu dhahay la'aantiina awar waxaan leeyahay tiim kabtan Bara be together meel walba adduunka aad ka joogtaan be brother be serious mar walba waxaan leeyahay guuleysta in dhiirigelintiina wax walba ay tahay maanta
هدي إذيك أن جربين سو استعجل لهن أم إذيك أي عاول لهن أم إذيك أمر ما عرفت هراء أي سي وذي لهن أنا يا ما عن أن لا يا ما أنت ما يلا لهن ما لع والله هاي مركز سبورتس كله لكن شو شيء ميري مركلنا ضد كهراء وذي إذيك واي تيم كابتن بارا فان ولا فرق ما خلنا ملي واحد بدلنا نودي وحن نودي من واحد تاعي وضدي وحن قعدنا أفرط بقروكم يا كبدن أو كتير لهن بليس أم بليس إلى سوى ذلك وحيابها أجعشين إلى سوى ذلك أن جالنجية ذا النوع يذا أجعشين إلى سوى ذلك هدي جالنجية ذي دنبسطة أم حلوة ذا لسوء الله إلى سوى ذلك وحا إلى سوى ذاتين هدي لسوء الله وحو والبو أو إذنك أسلي كرتي مانتا فاني وان وسوء لنا أنا إهيستين إذن كان إهيستان قعمو ذي جري وحكو قويا ما أنتوا واحد وقتها هدي يعني إذنك أو علاقات في علينا قد حلين هلاها مئمان لهن قف كل جيسنا وحمل نقوم رول بانها إذنك نوحان الله يا هاي أدونك ميرو بأك جوبتا نوحان الله يا هاي وانا حارت ما هنا في إنجليز وإن هي ياتين ها is very important والله إن ويجران إن أصحابتها مقالك ما حق وصل دوا وحتى إن كل شيء كان كر إلى أوقاتين وإذا كان ما عرفت أو فرح ده ترى هدو إلى رجال كليه مروا البنا أما صعد والبنا سد أي جور قبتين أنا جور قبا ويقوم تيد أسوق قرتين وهلي إيتا سبسكرايب دا سرتان هر مركي هو لايك أما شير هدا سي سميسان وأميشا أنا يتيك سنين تيم كابتن بارا وحن الله يعني إن عفي ما ظهرت إله نسيو بالرمضان على مجرى بالش رمضان وبش كلية الرب خوف والبوس مسلمة إنه كفى إديستو أما صدقه وفى إديستو أما ما أركتي صعد وفى إديستو أما وفى إديستو إن ما أركتي وحول بعدي أعص سمين يسبح وناجني هذا إن مر بروح وحاول أحسن عدي أو حقبني سب يعدي أو رؤس عني سب إن مر بنيت على إنسانات عدي إن يدخل سنتا واحد وقتا إنه واحد بدنا خمس سنين بيتو كذا مركان يلا هاي واحد كلام ما هو الجروة بي برادة دا ما خشين دوا وفهم كرتين با أنا تام روحان الله يعني جولستا إن ورك مصي ودي كرو إن أصحابتي إذا أدي أنا اللي جمع علينا مر وربنا وحان الله يعني إنه هذا أنت إنه عم جرتو إن أنت أدوي جوتنا شقيسو واحد كل شقيس أنا سا إني دا ما رتاي أب إيه أهاتو إني دا واحد بدن إيه سمين كرتو إني دا ما عرفتي هرمر كذا أكترين كرتين هدي اللوجويتة أور هرمرنا الجارين هدي حاسد أعطينا هرمر مجاريس خوف كبني أدنى كوح هرمر كجاري كرا وح عديدا نفس الضغط على جعشة أنا ولا كان نفس ديس على جعلات هرمر كذا قريب كم دوان حاسد كسديس أنا ما عرفت ميل مجاري إن وح أدنى جمع بعلينا إن أتين ضد أدنى وقلبه ناكسن إن أصحاب تيدا مر ربنا وحن جعلها وحن في جعشين وحن بنتين وانا عبناي إن أدي هذا نيجا مع دعينا ميرو بقى دون ذيك جوتين وحن الله يا حي إين ولا هذا إن ورني قوم دالنا إيه أنهر أصعنا هدي أنا كلي وصعنا أنا مسعون كري إذن كلا أنتينا بيتو كذا